السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مراگش وشی سوب من مہلکہ بلوچ دل جولانکی انچش شمارا سجنا وش اتک کناں۔ امید کناں شمئے سوب بندات چہ وشیں چی بیتا اور دعا کناں اللہ پاک شمئے سوب بندات ءَ چہ وشی حیالاں چی، وشی سوچاں چی، وشی پازیٹیو وائبساں چی۔ یعنی کہ انسان زندگی ہمیکہ مثبت بی انچو آئی زند، انسان سوچ ہمیکہ مثبت بی انچو آئی زند بھی مثبت بی۔ گلی چاروکا یاد بدارے۔ وتی وتا بزانے۔ ہمیں مزید بھی یک لیکچر ہے، لیکن مرچی میں مراگش میں زیادہ انٹرو نہ دیاں اور زیادہ من زیادہ گپ و تران بھی نہ کناں شمئے، من چی گپ و تران بکناں جبکہ میں کرا مہمانی ہستیں۔ خیر، مرچی کے جو میں مہمانی، باز خاصی مہمانی۔ ایشی خاصیت ہمشی کہ یکی تو ساز و زیمل گما واجہ 87 چی ہمگرنچی، نہ کہ ساز و زیمل دنیا توکا یک نام کشتگے، بلکہ یک استادی، یعنی کہ مزنیں مزنیں نامانا واجہ یک استادی داتا، یک سکین داتا۔ اور اگر ساز و زیمل بلوچی گپا بکنی تو مرچی باندا جو میں کراچی توکا یا میں شہرانی توکا یک ٹرینڈی چلگی کہ جھنکار میوزک یا انچین الفاظ، انچین الفاظ جو آیانی سر و پاد نیستی، بلے ہٹ بیگیاں، پرچا کہ نیو جنریشن ای، بلے اشانی بچا کلاسک وتی یک معیاری۔ اے معیارا نہ کدی کسی بلت کاں، نہ کسی بیحال بیت کاں، نہ کسی انگا تک بیحال بیتا۔ ما اگر کلاسک ردا بروین تو میں یک دور جو گانا یا اے انگا تک ریپیٹ بیگیاں، اے انگا تک ریمکس بیگیاں۔ چاہے بلوچانی توکا، بلے بلوچانی ڈنا بھی اے گانا انگا تک ریمکس بیگئے، یعنی کہ اے گانا چی ابید انیگے دورا بلوچی ساز و زیمل توکا نوکے کوئی بھی انچی ٹرینڈ نیتکا کہ نوکی بھئی انچین رائٹر بیایا، انچی گشندہ بیایا جو پرانے روایتا دیما ببرا اور اما گانا کہ تنیگا سدا بہارا کہ ریمکس بیا جنک بیا، اما گانے نی وڑے دگے گانا دیما بیارا۔ بلے ساز و زیمل گپا کنی کہ مرچی میں یک باز بڑے شخصیتی ہمراہداری کنگی اور ما دستبندی کناں کہ ما واجہ کرا کائیگی۔ میں کمو ادا کاروبار بھی بیگی پرچا کہ مراگش کمو چی بیتا۔ تو میں گما ہمراہداری کنگی استاد غلام محمد بلوچ۔ استاد غلام محمد بلوچ فیلڈ توکا 87 چی اور استاد صرف استاد مانچو نہ گوش کہ واقعی استاد ساز و زیملے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام منی بانک۔ باز وش لگی ماشاءاللہ، منا فخر محسوس بیگی۔ شمے پہ مردم جب میں دیما کایاں، ماشاءاللہ میں بلوچی، اب مارا منا ہر انسان ساز و زیمل شوق کی۔ تو شمے پہ مردم جو یک کلاسک انگا تک بلوچی یک داشتگے، یعنی کہ انی کے دور اگر بچاری تو ساز و زیمل دگہ یک معنی نہیں۔ لیکن شما انگا تک وتی روایات، وتی دود و ربیدگ، وتی بلوچی ساز و زیمل داشت، ای مزنی گپی واجہ۔ اور سر دلان چی وشت کنے وتی مراگشا۔ وشنام بات ہے۔ اچھا واجہ، تو مارا بگو کہ انی تو وتی بارے مارا بگو کہ ایشی بندات، یعنی کہ میوزک کی بندات، ویسے یہ باز روایتی سوال ہیں، بلے حقیقت ایشی کہ من واجہ کرا فرسٹ ٹائم نشتگا۔ تو اے میوزک ساز و زیمل بندات بارے بگو، یعنی کہ تی سفر ساز و زیمل مارا بگو کمو۔ اے اصلا موسیقی وتی لوٹ ہستاں سئے چیزاں۔ جی۔ یک کہ گاڈ گفٹ۔ بالکل، اچھا، یہ تو ضروری ہے۔ دومی کہ ہستیں، تقریباً آرٹ ہمیشہ ہیں۔ آرٹ جو آرٹ جو ہستے پیدائشی انسان توکا آرٹ توکا ودی بیتی آئی ہے۔ جی، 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 جی۔ پدا دومی ہستیں جنون۔ جنون۔ یعنی انتہائی شوق۔ پدا شریں استاد۔ شریں استاد۔ یہ سئے چیز اگر اور بنتے ہیں، گڑا یک بلائیں نامی مردم گامزن بی۔ جی، جی۔ تو من ندانا کہ کدی یہ چیز منا بیتا۔ بندرا منی شوق موسیقی ایشے کہ ما مدرسہ جاگہ وانتا، گڑا وشلانی کتا۔ تو منی وانگ مردماں دوست بیتگا، منا ستائش حسابا چارتگے۔ نعت وانتا؟ نعت وانتا یا قرآن شریف وانتا، تو ما مطلب الہان گونا منا وانگ بس شوق بیتا کہ ما ہر چیز الہانا بوانا۔ جی، جی۔ تو یہ وانگ دریگتا گڑا ما مدرسے بھی داخل بیتے ہیں، اگدا ما بانگ بھی دات کدی کدی کسانی آ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تو یہ چیز بیتا گڑا منی مختلف کلباں کہ میں لیاری اور ٹرانس لیاری توکا دو مزنیں کلباں مرچی تقریباً بلوچی توکا ہمینچو شاگرداں ہمیں کلباں چے وابستہ ہیں۔ وابستہ ہیں، بالکل۔ یک کہ استاد نظر محمد، جی۔ کہ آئی کلبی بیتا، آئی استاد بچے ہیں، استاد فتح محمد نظر کہ عمل ماگنج موسیقار ہیں۔ ماشاءاللہ۔ اے سلسلہ ہے۔ یک اے کلب ہے تقریباً شاگرداں بلوچاں توکا۔ دومی نیمگا کا ٹرانس لیاری استاد محمد عمر بلوچ صاحب۔ ایشانی تقریباً شاگرداں اور ایشانی آئے دوئیں استادانی کہ ہستیں شاگردان توکا بلوچ اور غیر بلوچ۔ درستانی شاگردانی موجود ہیں۔ تقریباً اچھا، تقریباً غیر بلوچ بھی کایاں بلوچی ساز و زیمل بالکل، سکھاں۔ بالکل۔ بلوچی سکھاں، اصل چیز چی ہے؟ بانک مسئلہ ہے کہ سر اکائی ہے۔ سر کہ کئیت توکا، گڑا تئی لوڈ چی ہیں؟ بلوچی، اردو غزل کلاسیکل، گڑا تو آئی ءَ شاخ وتی در کئیت ہیں۔ بالکل۔ تئی رجحان چی ہیں؟ مثال کپے منا سر ءِ تمیز نے، گڑا ما بلوچی کنا شر، اردو کنا شر، یکے گپے۔ یا دگہ، گڑا ہچ نہ، ہاں، اصل چیز سر ءِ سمجھ، سر ءِ سمجھ، بالکل۔ مین چیز سر ہیں۔ اکائی ہے نا، انچو کہ مثال گپے، جی۔ اگر یک مردمے انگلش گوشی ما وانگ لوٹاں، گڑا پیسا یہ الفابیٹ لوٹی نا، A to Z۔ بالکل سر، مزنی مثال واول چچکاں۔ جی، جی، جی۔ چی؟ واول چچکاں۔ واول یعنی چچکاں۔ ادائیگی چون بیتیں۔ جی، جی، ایشی ءَ سرپد بیتیں، گڑا انگلش آئی واسطہ تقریباً ایزی بیتیں۔ ایزی بیتیں۔ سیم۔ اچھا، اے اگاں ما گپا بکنی کہ تو گو کہ بعضی استاد اوداں چی، مطلب بعضی شاگرد اوداں چی در اتکگاں، تو کدی انچو بھی بیتا؟ اچھا، ما چارگاں کہ میں خاص کر بلوچستان مردمانا صرف یکے چیز شوقی استے گوشندہ بنگے۔ میوزک ءِ سک شوقی۔ اے میوزک گوش دارا، ایشانی آئیڈیل زیادہ تر میوزیشن ءَ۔ جی۔ اور ماشاءاللہ من یک چیزے باز دوست بی کہ بلوچستان توکا زیادہ تر بلوچی ساز و زیمل ءَ را ترجیح دیگ بی، زیادہ تر۔ جی۔ من وت گوش داشتا، من راہ ءَ روی، من سفر ءَ روی، زیادہ تر تئی دگرانی انچو میوزک لگگا یا گوشی، سوت لگگا یا۔ تو بازیں کس ما دیتگا باز بہترین، مطلب، ما باز پروگرام کتا بلوچستان ءَ، ما پروگرام کتا، باز بہترین گشندہ دیما کائے، ولے باز اوقات باز گشندہ یا جو کیسٹ تو جوڑ کنا یا میوزک جوڑ کنا، بلے آنی توار نیستی۔ شما نہ لگے کہ ہمے گشندہ شمے توکا چی درکایاں پدا ایک کمو بلوچی ساز و زیملے بھی یک ترتیبے خراب بی یا جو مردم محنت کنگا یا دیما روگا یا؟ اصل مسئلہ زانے چون ہے؟ بچا موسیقی توکا شارٹ کٹ نے۔ نیستی، بالکل۔ اے تو پراپر یا یک پروسیجر ہے یا سکہ کپیتے نہیں۔ بلے بیا کہ دم ہے کرا چوشیں چیک اینڈ بیلنس نہیں۔ چوشیں اکیڈمی نہیں۔ اکیڈمی نہیں۔ مثال گپے۔ ہاں۔ یک مردمے تربتا نشتا یا گوادرا نشتا یا پسنیا نشتا، کوئی جگہ نشتا۔ جی۔ تو آئی ذہن ایشے کہ چونکہ غلام محمد یک ہر کیسٹے اتکا، مردم ایشی باز لائک کنگیا۔ من بھی ہمیں تو من چون گلوکار بنت نہ کنا۔ آئی واسطہ چی لوازماتاں؟ گڑا مردم آئیا جو نیگیٹو مردم نا، گڑا گوشنتی، یار مسئلہ نہیں، تو پیسہ بدے، مطلب گلوکار بنانے۔ ہمیں جو اسٹوڈیو والے ہیں۔ اسٹوڈیو اچھا، والے۔ من سر، میں مراگش پرچہ کہ دیما بھی رو، اے بھی ایک باز خاصی سوالی جمع کنگا ہیں۔ اے جو خاص کر میں اسٹوڈیو والے، خاص کر بلوچستان میں با یا لیاری بھی بازی اسٹوڈیوز ہستاں۔ جی۔ اے آڈیشن نظیراں؟ اصل مسئلہ درو لاپے گے۔ سیدھا سیدھا تچکے گپے۔ یک مردمے 40,000، 50,000 گون ہے۔ آ چاری من ایشی سمجھائینگا بہ لگا، منی 40,000، 50,000 روانتے۔ ہاں، بالکل۔ بزیر ایشی کار انچو لیپا پوتی بکاں۔ نی میں بے میں مردم رو، ما یا باریکی کم و باز اگا سمجھیں، اسٹوڈنٹ ہیں، چونکہ ما میوزک اسٹوڈنٹ ہیں، ما وتا استاد گوشت نہ کنیں، ما میوزک اسٹوڈنٹ ہیں۔ ما یہ باریکی چیزو کہ اگا سمجھیں، ما یہ وڑا گوشیں، آ چاری یہ مردم سرپدے نہیں، ایشی ما ریپند نہ کنا۔ گڑا منی گنا ہمچو کوشش کن کہ منی جلدی کار بہ بی، ختم بہ بی، جلدی برو ادا چہ دگہ یا گراکے اگر کہتے۔ ادا مسئلہ سجیں مسئلہ درو چیک اینڈ بیلنس نہ بیگیں۔ دومی مئے کرا پراپر طریقے سرا اکیڈمک مردم نہ۔ اکیڈمک مردم، ہاں، مئے کرا کمپلیکس لوٹی، اکیڈمی لوٹی، مئے کرا انچے استاد لوٹاں جو سمجھاں۔ اصل چیز مطلب چے کوئی اکائی چی ہے؟ یک ووکلسٹ واسطہ یک آواز ہے جو گلوکار ما گوشیں، یا گوشندہ گوشیں، آئی مین چیز آواز ہے۔ من ترا بالکل دعویٰ گوشاں، اے تقریباً زیادہ فنکار کہ ہستیں سرا چہ دیر ہیں۔ بالکل دیر ہیں سر۔ اور انی کہ اگر میں ٹرینڈ ءَ بچار، ایشی بارے بھی گپ کنی، پرچہ کہ باز ضروری ہے کہ بلوچی توکا، بلوچی ساز و زیمل توکا جو نوکی، اچھا، یوتھ ہمشہ مطلب پسند کن گیا۔ بدبختی ہمشی کہ نہ سر و اور بے سر و پادی سوتانا پسند بھی کنگ بہ گئی، دیمروی بھی بہ گیا۔ اچھا، اگر میں گپ کنی، شمے استاد، شما وتی بنداتا کیا را پسند کتا؟ مطلب یک بیتی یک آئیڈیلی بیتی کہ بھئی اے تو انچو گو کہ مارا را گوش داراں، گڑا دگہ مردمانی بھی دل کہ ما بھی سوت گوشندہ بنی۔ ظاہر ہے بڑے انسپائر باں، متاثر باں شما را چی۔ شما کیاں چی متاثر بیتے کہ اے سفر آغاز کو؟ من اے چیزا، منا چونیا کہ ہستے، منا کلاسیکل توکا بڑے غلامی خان صاحب اور غزل توکا مہدی حسن، مہدی حسن اور بلوچی توکا جو پہلوان، آ ملا کمالان منا سک دوست بی۔ بندات سفر جستا ہے۔ چیا جی ہاں، گلوکاری توکا قوت سماعت اہم دخل ہے۔ قوت سماعت شر بی، تئی گوشے توکا آواز سر اور بے سرے یا کن سرے فرق محسوس فرق بی۔ محسوس بی، بالکل۔ اے سماعت کہ ہستیں تئی صحیح بیگ لوٹیت۔ یک اے آ چون در کائے گئے، اے چیزا تئی گوشا کپی نی، ترا خبر کپی نا۔ مثال گپے تو اگر شعر وانے، ما ادا چہ ایشیا آبزرو کناں اور آئیا چہ مطلب آئیے جو ایکسپلین کناں، آئیے ما گوشاں کہ بھائی، بانک تئی آواز ادا شر کڑی نہیں ہے، صحیح کمزوری، نہیں ہے۔ ادا کڑی کمزوری اے چیزاں۔ اچھا، اے مزنی ہبرے کہ ما اگر یک جگہ روی، ما اگر اسٹوڈیو رے، اتفاقاً من بھی انچو بس منا بھی یک وقتی بیتا۔ اچھا، مارا را گشندہ، ما لوگی گشندے، خاص کر ما جنین بلوچیں زیادہ لوگا گانا جنی۔ تو ما جب اسٹوڈیو روی تو اے باز شریں گپے کہ یک استادے اودا نشتہ اور مارا سرپدی کا، بلے بعض اوقات انچو بھی کہ مردم ناراض بوں۔ اچھا، مئے بلوچانی یک عجیبی المیہ ہے، چاہے ما آرٹسٹ ہاں، یعنی من یک آرٹسٹ ہاں، من یک وقتے گوازینتا وتی فیلڈ توکا، جب ما کسی ءَ گوشاں کہ بچے ادا تو کم مو چوش تو جیسے منی تجربہ ہے، من ڈائریکٹر ہاں، تو ناراض باں۔ ناراض باں۔ پدا شما یک ما بھی انچو بیتا کدی کہ شما شری ءَ چکا کہ بھئی اے چلو یک شی آواز شری، توار شری، اے دیمروی کت کا، اے مئے میوزک ءَ را دیما برت کا، پدا اے سرپدی داتا، پدا ناراض بیتا، انچی تو بازیں بازیں افراد بیتگاں، باز بیتگاں انچو۔ مثال، اصل گپ چون ہے ترا خبر ہے؟ جی۔ مثال گپے، یک مردمے شعر وانگا ہے نا؟ جی۔ نی تو آئیے اصلاح واسطہ یہ گوشے نا؟ بالکل سر۔ پدا یک سوالے دیما چے کہے؟ اگر یہ غلط ہیں تو صحیح چی ہے؟ یک سوالے۔ نی ہما مردم چر بعضی چیز ہستاں تو یہ محسوس کنے، آئی ایکسپلین کت نہ کنے، آئی مطلب گوشت نہ بیان کت نہ کنے۔ بیان کئے کنتے؟ ہما جو یہ کار ہے، مردم سرپد ہے۔ سرپد، سرپد۔ آ گڑا یا ایکسپیریمنٹ کا پیش داری، آئی ہما گوشنتے ڈیمونسٹریشن کا پیش داری، آئی پورا مظاہرہ کنتے کہ پورا مظاہرہ کنتے، مثلا یک شی، ماشاءاللہ۔ تو گوشے بھی، اے یار، تان تو غلط زرتا، چے چو نا؟ تو آئیے تو گوشے، گڑا آ زانتے کہ یہ تان کجام تانے؟ کجام تانے؟ بل تانے یا سپاڑ تانے؟ اچھا، ایشانی انچو نام آ، اگر یکی منی پیما مفت خدا گوشندہ من کے کوشش کنگی شما کہ بیائے تا کدی استاد کرا بنند تا کلی ایشانی نام یاد بکنی۔ یادداشت میں رواں۔ باز مزنی مزنی نام آ، جو راگانی نام آ، خاص کر راگانی نام آ۔ کال، کجام کالاں چہ تو گانا جنے، اے من آستے آستے میں استاد تاجل جو ہستی، کوئٹہ انچی جو بلوچستان تاج محمد تاجل، بہترین انسان، موسیقار علاوہ بہترین، منی باز، باز، باز فیورٹ انسان جو اگر تو وشی شخصیت، منی فیورٹ شخصیت، منی دلی پسندی شخصیت استاد تاج محمد تاجل۔ باز لائق مردم ہے۔ باز زبردستی انسانے اور واجہ آ بھی ہمیشہ گوشندہ شواز کا اور وتی شاگردی توکا مردمان کاری انٹرسٹ از گیش کن۔ تو من آئی را باز ماشاءاللہ منی باز شری دوستی بھی اور من را باز دوستی بھی اور منی استادی بھی۔ تو ما آئی کرا نشتگا تو منی سجی چیز سمجھات کن بھئی، من گوشتا تاجل سر چلو کم موسیقی بی بی کمو ما نشتگا آئی بیجو باز وش جنتے ہیں اور جو ہے موسیقی بہترین سر، بہترین سر۔ اور من گوشاں کہ بالکل سر، اور من گوشاں کہ ما وتی مردمان بیدے کہ ویلیو بدی، ما وتی گوشندہ نا، چونکہ واجہ منی دیما نشتا، انچو کہ تاج محمد تاجل ڈولی استاد بھی استاں۔ تو بیدے کہ ما اشان انچو ویلیو بدی کہ انچو اشان میں وتی روایت نا میں ویلیو داتا۔ سر، ما پیسرا برو بھی، بریک برو بھی یا بریک ءَ برویں، بریک ءَ رویں سر، بریک ءَ بزیرے، اجازت ہے۔ ارے۔ گلیں چاروکاں، زیر کسانی بریک ءَ پدا کائیں وتی استاد ءِ نیمگا پدا یک سوتے بھی گوش داری۔ میں گوں بیتا۔ وش اتکے گلیں چاروکاں، بریک ءَ رند، بریک ءَ چہ ساری انچو کہ ما گپ ءُ تران کنگ ءَ اتیں واجہ ءَ، ما واجہ بندات ءِ بابت ءَ، بندات ءِ بابت ءَ انگا بھی ما جست ءُ پرس کنیں۔ ظاہر ہے، ابری یک گشندہ ایں، اے سفر ءِ توکا اے بندات چون بیتا اور اے سفر ءِ توکا اکر سوبمندی، ماشاءاللہ، ما نی توار اش گوش دارت واجہ بریک ءَ چہ پیسرا، مطلب بریک ءِ دوران تو من اور میں جو ڈی او پی ما حیران بیتے، ما گوش دارگا لگے تھے۔ اچھا، منی اتفاقاً فرسٹ ٹائم وتی توار گوش دارگے، اتفاقی گپے۔ واجہ نی ما تی توار نیمگا کئے میں مردم بھی ماشاءاللہ جو تی فین ہاں، آ بھی ضرور گوشاں مالک ءَ باز ابریں۔ ما ایک اسٹوڈنٹ ہیں۔ منا مردم استاد گوشاں، خان صاحب گوشاں، بلے ما اسٹوڈنٹ ہیں۔ چے کہ اے انچیں فیلڈ ہے، میں استادانا گوشتا کہ اے جو ہستیں بس فقیری اور عاجزی ہیں۔ من سمجھاں کہ ما ہمینچو بسکا کم ہیں۔ بالکل سر۔ شما دیما نی ما چے گوش داریں نا شمارا؟ نا، نا، میں دیما تو، ما تو بھائی، میں تو اسٹوڈنٹ بھی نہیں۔ جی۔ بلوچی، اردو؟ بلوچی سر، بلوچی۔ بندات بلوچی انچی بی۔ شاعر مراد ساحر ہیں۔ دل مکاں بازیں آہ و پریاتاں، دل مکاں بازیں آہ و پریاتاں، دور مدے مارا، دور مدے مارا دلبر یاتاں۔ آہا، آہا۔ دل مکاں بازیں آہ و پریاتاں، دل مکاں بازیں آہ و پریاتاں۔ واہ، واہ۔ گوستگیں دارا نوبت و واری۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ گوستگیں دارا نوبت و واری، گوستگیں دور و نوبت و باری، پچ نہ تراں پہ جاک و سلواتاں۔ آہا۔ پچ نہ تراں پہ جاک و سلواتاں۔ دور مدے مارا، دور مدے مارا دلبر یاتاں۔ اوہو۔ دل مکاں بازیں آہ و پریاتاں۔ درد و سوز مانا چہ گل ساحر، درد و سوز مانا، درد و سوز مانا چہ گل ساحر، درد و سوز مانا چہ گل ساحر۔ ہردگے ما چو درشتگیں آرتاں، ہردگے ما چو درشتگیں آرتاں۔ دور مدے مارا، دور مدے مارا دلبر یاتاں، دل مکاں بازیں آہ و پریاتاں۔ اوہو ہو ہو۔ دل مکاں بازیں آہ و پریاتاں، دور مدے مارا گوستگیں یاتاں۔ سر، اے نبشتہ کیا کتا؟ اے مراد ساحر۔ مراد ساحر، خدا مرزی ماشاءاللہ، مراد ساحر، ماشاءاللہ، باز ماشاءاللہ۔ وشیں گشندہ، شاعر ہے، باز وشیں شاعر ہے اور شریں لائق انسان بیتا۔ گلی مارے انچو بسمجھ، بازیں شاعر غنی نقش ہیں، ظفر علی ظفر ہیں، حسن علی حسن کہ اللہ یا حیاتی بدنتے ہیں، اور میں مراد ساحر واجہ ماشاءاللہ۔ ظفر علی ظفر، غنی نقش اور مراد ساحر دنیا چہ شتگاں۔ اللہ عمر جان بداں، حسن علی حسن بالکل، بالکل۔ باز وش لکھگ ءَ اور رہی وش مہر، باز شریں شریں لائقیں مردم۔ اچھا، بلوچی نبشتہ کارے واسطہ، بلوچی نبشتہ کار چاہے یا یک گشندہ، یک سوتے نبشتہ بکاں یا چاہے آ یک، مطلب، بلوچی زانتکاری بہ بی، ادیبی بہ بی، چکر بلوچی الفاظانی آئی توکا، مطلب، ما نی کراچی بلوچی گپ کنی، وتی بلوچی گپ بکناں، جی۔ ما کدی نبشتہ کارے و بنتی نہ کناں، پرچا کہ منی بلوچی توکا اردو بھی مانی۔ جی۔ بعضی الفاظاں جو بلوچی نہ انت، تو چکا ضروری ہے بلوچی نبشتہ کارے واسطہ جو سوت بھی نبشتہ کاں، یہ واسطہ پیور بلوچی زانگ چکا ضروری ہے؟ اصل اسٹڈی ہے، مین چیز اسٹڈی ہے۔ اسٹڈی ہے۔ نی مطلب کایاں دیما، چونکہ تو بلوچی ہے۔ بالکل۔ ہمیں گپا کہ تو کنگا ہے۔ جی۔ اشانا نبشتہ بکاں، چو اردو تو چون لکھے؟ بالکل سر۔ ایشی نبشتہ بکاں۔ ہما لفظاں کہ تو چارے ادا اردو من زاناں بلے بلوچی نہ زاناں، گڑا آئی واسطہ تی اسٹڈی ضروری اچھا، ہے۔ بعض اوقات ما زانیں بھی، بلے میں چیئے کہ روانگی ہمیں بلوچی گپے توکا، تو ما ظاہر ہے ما بدل کنی وتی علاقہ یا، تو ما بدل کنی وتی لہجہ یا۔ بچار، یک زبان ءِ گپا کناں نا۔ اردو ءِ بارے میں ترا یک کسانیں گپے کناں۔ اردو بنیادی طور سرا ایشی ءِ مسئلہ چی ایں؟ اردو چی نمونہ وجود اتکا نا؟ ایشی لشکری زبان پس منظر تاریخ ہسٹری ہستیں۔ جی، جی۔ آ ہسٹری چوشیں کہ اردو بنندرا سنسکرت، ہندی ءِ توکا کہتے ہیں۔ جی۔ مثلاً، میں آتا ہوں، میں جاتا ہوں، میں کھاتا ہوں، میں پیتا ہوں۔ جی۔ پدا 15 فیصد کہ ہستیں پرشن اور عربک۔ بالکل۔ اے ہور بیتا، ہور بیتا۔ گڑا ثقیل اردو بیت۔ بالکل۔ آئیے، بیٹھیے، کیا کھائیں گے؟ ابے تبے ہستی انگا علاقہ توکا۔ مطلب کورنگی 2.5 نمبر برو، اودا ابے تبے ہبر کنتے۔ بالکل، بالکل۔ زبان ما کہ ہبر کنے نا، مئے توکا ہما زبان ما استعمال کنے، اردو بھی کنے نا، ما ہما زبان استعمال کنے جو ما وانتا۔ جو ما وانتا، مئے استاداں مارا سوج داتا۔ بالکل سر۔ ما ماحولا چی ہٹ کے ہبر کنے۔ بالکل، بالکل۔ شاعری توکا بھی ہمیں نمونہ، مثال گپے کہ یک لفظ ہستے، میر کے دین و مذہب کو آپ پوچھتے کیا ہو، ان نے تو ان نے تو قشقا کھینچا، دہر میں بیٹھا، کب کا ترک اسلام کیا۔ آپ کو سمجھ میں آئی؟ باز مردم نظر ہے، قشقا، میاں قشقا کیا ہے؟ بالکل۔ نہیں، آئیے کہ وانتا آ زانتے قشقا۔ قشقا ہما لائنا جو پنڈت ادا لکیر جنتے سہ، ادا جنتے، ایشی گوشن قشقا۔ قشقا۔ دہر دو معنی کہتے ہیں، دنیا معنی بھی کہتے ہیں، مندر معنی بھی کہتے ہیں۔ تو آ ترک اسلام کے میر تقی میر شعر ہیں، میر تقی میر گشندہ بیتا، غالبا چہ پیسرا۔ تو آئیے اے شعر ہیں کہ قشقہ مطلب اشیں۔ نی ہرچی نزانتے، اوشے بھی وہ جیسے فرسٹ فارم، سیکنڈ فارم ہوتے ہیں، یہ نقشہ کا سیکنڈ فارم ہے، فرسٹ فارم ہے۔ چی نزانتے۔ یہ تو زانے، گڑا زانے۔ اردو ءِ بارہ اش کہ ما ءُ شما ءَ، یقین کنے بخدا، یا اردو اسپیکنگ ہما جو پڑھا لکھا ہے نا، باز بہترین اردو کننتے، ورنہ مرچی احمد فراز پٹھان ہے، فیض احمد فیض پنجابی ہے، علامہ اقبال، یعنی اردو ما سمجھاں، اردو اسپیکنگ ہستاں، دہلوی، داغ دہلوی صاحب ہستیں، بیزل لکھنوی صاحب ہستیں، دگہ باز شریں شریں شعرا بلے ہستاں۔ انی خیر زبان انچو کہ گپا بکنے تو خاص کر کراچی توکا زبانانی انچی ایک مجموعی طور پہ دگہ زبانی جوڑ بی، چاہے اردو بی، بلوچی بی، پنجابی بی بی، یعنی کہ سجی ایکسنٹ پدا جوڑ ہے، سجی لہجہ جوڑ ہے۔ ادا اردو زبان بھی دگہ طریقہ کر در کے۔ پیسرا سر تئی ہمے ہبرا ما کنٹینیو کنا، پیسرا ما اگر پی ٹی وی ءِ گپا بکنی، ڈرامہ نی، تو پیسریگیں ڈرامہ ءَ تو بچار اردو زبان ءِ یک یک الفابیٹ ءِ باقاعدہ آئی ءِ حلقاں چی، آئی ءِ ادائیگی بیتا۔ انی تو بچار، کسی وتی ایکسنٹ ءَ گپ ءَ، کسی وتی ایکسنٹ۔ اچھا، پیسرے زمانگاں چو تو فنکار ءِ واسطہ لینگویج باز ضروری ہے، سخت انت۔ تو پیسرا چی بیتا، باقاعدہ 10 روچ ایکسنٹانی اور اردو زبان ءِ یک ریہرسلی بیتا۔ جیسے کہ منی مات ءِ ایکسنٹ الگی، منی ایکسنٹ الگی، منی پت ءِ ایکسنٹ الگی۔ تو ادا جو انی ما ڈرامہ ءَ چاری، اگر شما غور کنے، گولی چاروکاں، اگر شما غور کنے، تو شما بچارے کہ ہرچی لہجہ الگی، پرچا کہ واجہ انچو کہ گپے کو کہ مرچی کے دورا زبان ءِ توکا زیادہ محنت نہ بے گئی۔ ہاں، چیا کہ مردم پسند کنگا تو مردم بھی فن، اچھا، فن کوئی مرچی، منی خیال ءَ اگر ما بچاری، فن ءِ ہما ویلیو نیست، چاہے گوشندگی بہ بی، گوشندہی بہ بی، چاہے ازمکاری بہ بی۔ تئی خیال ءَ فن ءِ ہما ویلیو استی، ہما درجہ استی، ہما ارزشت استی جو پیسرا بیتا؟ اصل مختلف علاقہ یہ مختلف ہے یا چارنتے ہیں، اینگل چیزاں۔ بالکل سر۔ مثال گپے، مئے کرا ما وتی بلوچانی گپا کناں۔ جی۔ تو باز وشیں سوالے کتا، بلے من اشی ءَ کمو تلخ ایں گپ نا۔ بالکل سر۔ تلخ ہمیں واسطے کہ حقیقت ہے۔ حقیقت۔ اور حقیقت ہمیشہ تلخ بھی۔ تلخ بھی۔ اردو شاعر ہے، شعر ہے، گوشی، سچ بات میں ملتا ہے سدا زہر کا پیالہ۔ اوہو۔ سچ بات میں ملتا ہے سدا زہر کا پیالہ۔ جینا ہے تو پھر جرأت اظہار نہ مانگو۔ اوہو، زبردست۔ تو مسئلہ ایش کہ انی اگر اے ہبرا ما کناں، ممکن ہے منا شمارا فیڈ بیک بہ کہ غلام محمد چوشیں گپے کتا، اے جو ہستیں واجب القتل ہے۔ لیکن منی قوم ءِ توکا، چیا منی قوم ءِ توکا یک سوچ ہے۔ اے موسیقی علما یعنی یک انچی گریڈ یے کننتے کہ اے یعنی یک ناکارہ ہے۔ ناکارہ ہے۔ من یعنی دعویٰ کناں، دعویٰ کناں نہ لوٹی، من گوشاں، من گوشاں، ہرچی اے ازم صحیح معنی پراپر طریقے سے کتا، آئی ءِ نشست و برخاست، آئی ءِ ہستی نیستی، آئی ہر چیز بچار، یہ دگہ یک طرح یک ملاپ دگہ، مطلب پرسنالٹی میں دے، شخصیت پرسنالٹی ملی۔ اگر آئی صحیح سکتا۔ جی، نا، جی، شارٹ کٹ اتکا، وتی نام کشتا، پدا جالا کپتا، آئی گڑا نہیں۔ من مرچی مطلب 87 گوشت، 87 چیز باز پیسے موسیقی گانے گیا، لیکن آ موسیقی اور 87 موسیقی کم فرق ہے۔ فرق۔ آ ٹائما منا ادراک نہ بیتا، منا سرانی سمجھ نہ بیتا، انی بھی سمجھ نیستے، انی ما سکگ نیمگے تو رو ہیں۔ لیکن 87 رند ما باقاعدہ پریکٹیکل اتکگا۔ نی ما زانا کہ ہر سر چیا گوشنتے۔ مئے استاداں نے مارا ہمے سوج داتا، سر یک اکائی ہے، ایشیا ادا کنگا چہ رند تو راگ، راگ ایشی وتی یک لوٹے۔ سرے مجموعہ نام راگ ہیں۔ باقی تئی ہما سوال نا، آ سوال ایشی کہ مئے قوم توکا مئے نام لوڑیگ، میراثی، پدا گپ کناں نا۔ پیسرا بیتا منی کہ مرچا مردم مرچا بھی ہستے، مرچا بھی ہستے۔ عام جو یک دقیانوسی خیال تے مردم نا، اچھے دا۔ یا منی وتی جندے فیملی توکا مارا نام بیتا ناچو۔ لیکن وقتی ما وتی ٹیلنٹ پیش داشتے نی مردم گوشے یار، واقعی۔ ارے یار۔ مطلب شما ثابت ثابت کتا۔ ویسے وقتا انچو بیتا کہ کسی گوشندہ میں بلوچی توکا عیبے بیتا بھائی۔ ناچ، گانا اور یہ چیز عیب بیتگا، بلے مرچی منی خیالا اے یک چاگردے حصہ بنتگا۔ سنگرانی ابھی بغیر میں سیر و آروس نبا۔ اور ما وتی کسانی دیتا کہ میں گوشندہ جب اتکگا، مطلب محفل بیتا زیادہ تر، یک سیری توکا محفل ضرور بیتا، یک شپی شمارا معلوم ہے، جب گوشندہ اتکگا تو انچو بیتا جیسے مائیکل جیکسن اتکا میتگی توکا۔ تو یک انچک ویلیو ہی بیتا۔ یک بارک مثال دیاں۔ 2008 ما شتا ناروے ءَ۔ یک فیسٹیول، میوزک فیسٹیول ہے۔ جی۔ تو اودا ما سئے مردم بیتگیں۔ من بیتگاں، عبدالرحمن سوریزئی بیتا، استاد مردم باز لائقیں، استاد بچل کہ بیران بیتا، باز ردمسٹ باز شریں استادی بیتا۔ تو ما شتے اودا فیسٹیول ءَ پروگرام کو، تو اودا پروگرام ہے، لہتے مردم نہ دوست داشت، آیاں مارا ہائر کو کہ ما شمارا برگن علاقہ ہستے، ہمودا مئے یک پروگرام شما بکنتا۔ صرف 15 منٹ ہے۔ چچو منٹ ہے؟ 15 منٹ۔ تو چونکہ ما ہما مردم آرا لوٹا، ما مردمان لوٹائیں تا انے اتھا، اتھے انا چے نامیں جنکے، باز کسان جنکے وائلنسٹ ہے۔ شریں وائلن جنوکے۔ تو ما یہ گو بھی گوشی شما فری ہے۔ شما وتی گپا وت بکنے۔ ما شتیں، خیر، مختصر شما گپ ما درو فائنل بیت، مسئلہ بیت۔ ما اودا جہازا چہ ایر اتکیں ہما علاقہ ءَ، برگن علاقہ ءَ، ہما ناروے ءِ توکا ایں۔ جی۔ اوسلو شہر ایں، آئی کیپٹل ایں، پدا برگن دگہ شہر ایں۔ یقین کنے ما وتی پروٹوکول دیست نا، منی چماں چہ ارس در اتکاں۔ ما ویلیو، یعنی ما ادا منسٹر، پرائم منسٹر نہ گئے ویلیو۔ دو گاڑی دیما، دو گاڑی پشتا، پدا باقاعدہ اسپیشل، یعنی مارا انچو پولار کنا، ما انچو پدا اودا لیڈ من کتا، جبکہ دوئیں منی اچھے سینئر آں۔ عبدالرحمن سوریزئی باز شے استاد ہے، شر بینجو باز، باز بہترین۔ ویسے ما دیتا واجہ جو در ملکا میں نشتگاں، آیانا زیادہ تر، آ زیادہ تر درجہ دیاں۔ آرٹا سمجھا سا۔ آیا خلیج بہ باں، چاہے یورپ بہ باں، آ باقاعدہ آرٹسٹانا توار کناں، آ باقاعدہ انچیں ایونٹ کناں، آ نہ کہ پروٹوکول دیاں، بلکہ یک ویلیو، یک درجہ بھی دیاں۔ جو مئے تقریباً، اچھا، ادے درجہ، ادے مردمان درجہ ڈنا ملی، ترا ادا نہ ملی۔ جو مئے تقریباً مردم نہ دیاں، جو کہ بلائیں گپے۔ یعنی کہ گڑا ترا ہما تو پدا ہمودا روے، زیادہ تر تو ہما جگہ ویلیو دے۔ اچھا، او بھئی، در ملک گپا کری، گڑا شمئے استادی بھی ماشاءاللہ شما سکگا بھی در ملکا شتگے، گڑا بحرین ما بیتگا تقریباً۔ بحرین، ایز اے سروس شتگا، لیکن اودا ما کار بھی سکتا بھی، اودا ما چیزیں۔ تو کار ایک مطلب تو اے جو تو شعبہ بھی دیما برتا۔ جی ہاں۔ تو گڑا چکر، مطلب، چی بیتا ٹائم چو کشتا ہمے سنگنگ گوشندگی واسطہ، گوشندہ واسطہ تو باز مشکلی یک، اگر پروفیشنل لائف اور پرسنل لائف اور اور کنگ۔ اصلا مئے قوم ءَ کمو چو بارے ءَ نا، دگہ مردمانی کرا یک چشیں عجیبی یک چشیں ہستیں، فیلنگ ہستیں کہ اے قوم کہ ہستیں صرف جنگ کا یا فساد کا، بس اے میوزک اچھے باز لطیف اور باز یعنی اچھے کارے کہ ایک دم نازرکیں کارے نا۔ بالکل سر۔ تو ما تقریباً 6 ماہ نشتاں استاد ءِ کرا، شتاں اتکاں، منا مردماں انٹروڈیوس کنائیں کہ ایشی شوق ایں۔ تو آئی ءَ منا یس کو، درو کو، منی بلکیں رسم بھی بیتی، لیکن منا لفٹ نہ کتے۔ گڑا یک روچے کرتے کرتے کسانی واقعہ ہے بہرحال، اگر ٹائم ہستے شمے کرا۔ نہ، نہ، سر، ٹھیک ہے، پورے پروگرام ہی۔ گڑا منی یک کولیگ ہستے مہیش نامے۔ جی۔ گڑا یا مئے گروجی پنڈت پرکاش، گڑا یا گوش یار، کل جو ہے نا اکیڈمی صاف بھی کرنا ہے اور واش روم بھی صاف کرنا ہے، یہ صاف کرنا ہے، وہ صاف کرنا ہے۔ گڑا ما اش کو گپ۔ جی، گڑا جی۔ ما وتی ڈیوٹی ختم کو، فوراً اتکا چابی زو جالا چے، جی۔ ہاتھ پچ کو، وتی پینٹ وغیرہ ہستا ما چینج کو، آسے جاگا ما صفائی کو شروع کو، صفائی کو، ایون کہ ڈبلیو سی وغیرہ ادھر ما صاف کتا۔ نا، اود پدا صفائی ہے، ترا معلوم ہے کہ اودا دست یوز نہ بی، زیادہ گلوز یوز بی یا دگہ ما جی، جی۔ صفا کتا تو ساعت رند آ میں شت گوشی، کیا کیا آپ نے غلام بھائی؟ میں نے کہا، میں نے صاف کیا بھائی، کیا غلط کیا؟ یار وہ گروجی ڈانٹیں گے، آپ نے بغیر پوچھے۔ میں کہا، پوچھے نہیں یار، آپ کے سامنے وہ بات کی تھی، میں نے سنا اس کو، گروجی جو کہہ رہے تھے۔ چلو ٹھیک ہے، بیٹھ گیا۔ نشتے ما وتی ریہرسل کنگا، گروجی گوشی، ماشاءاللہ بہت اچھا چمکا ہے۔ گڑا آئیا مہیش آ گوشی، گروجی، میں ذرا لیٹ آیا تھا، غلام بھائی پہلے آئے تھے اور غلام بھائی نے یہ جو سب کیا۔ گڑا منی گروجیا کمو گوشی، آپ بلوچ ہیں؟ میں گو، ہاں، میں بلوچ ہوں۔ گوشی، آپ نے غلط کیا۔ وہ کیوں؟ گوشی، یہ مسلم ملک ہیں، بحرین مسلم ملک ہیں، ادا کسے معلوم بھی تو۔ میں گو، گروجی، منا انچو میوزک شوق ہے، مانی و دل گوشم ہمدا بوب سار وقت ہے۔ نا، گوشی، گڑا تو بیار ہارمونیم ءَ بیار، ما سکاں۔ من اشی اے نمونہ سکگیں چوشیں آواز ءَ وکل ءَ، گڑا من آئی ءَ سکن شما بنی رندا انچو ہمے گروجی انچو منی یعنی سنگت بیت، بے منیگا ہچ جگہ نشتا۔ ماشاءاللہ۔ بے منیگا ہچ جگہ نشتا۔ پروگرام کسے اتکا گڑا من اچھا، آ یک ٹائم بیتا جب استاد اور شاگرد ءِ رشتہ انچو بیتا، انچو کہ دوست دوست ءِ گما ہوری۔ جی۔ انی اگر ما بچاری شاگرد استاد ءَ نہ منی اور انی بعض استاد جو شاگرد ءَ بھی نہ منی۔ یک مطلب شفقت اور محبت ءِ یک رشتہ جو بیتا، آنی منی خیال ءَ بچہ تقریباً نوکی دورہ ختمی۔ ما گوشاں کہ نقطہ نقطہ استاد بی۔ مثال گپے تو نشتگے دا، ممکن ہے عمر اچ تو منا کسان ہے اور یک اگر منا تئی شریں عادت کوئی دوست بیگا نا، ما یہ اڈپ کنا نا، تو منی استاد بیتے۔ بالکل سر، بلائیں ترا معلوم نہیں؟ ترا معلوم نہیں؟ بالکل سر، بلائیں تو منا استاد گوش کے، بلے ما سا یار۔ جی، جی، جی۔ مینکا نا؟ مالکا۔ مالکا۔ مینکا تو ہندی نام ہے۔ سوری۔ مینکا۔ مالکا۔ مالکا یار، یہ عادت منا شر دوست بی، ایشی ابر اسٹائل یا کوئی بھی اسٹائل منا دوست بی۔ ایشی ما اپنائے نا، تو لاشوری تو روکا ما ترا وتی استاد منت ما ای زیر گیا۔ بالکل، بالکل سر۔ آ دگہ گپے کہ ما ای اظہار نہ کنگ گیا۔ یہ تھی بتل صحیح ہے کہ نقطہ نقطہ جو اسے استاد۔ بالکل۔ انسان ءَ را بیدے واقعی اے زندگی المی ہے، گولی چاروکاں کہ ما ہرچی کر نندی، ہمارا چیزے نہ چیزے سکین ضرور دا۔ ما بعضی کسانی کرا بعضی چیز سکتا۔ اور اے گپا دیما بری بلے دے زیری کسانی بریک پد ساڑی بھی دومی وتی سوتے نیمگا رویں یا غزل نیمگا رویں، استاد جو بھی مارا سنائے نی۔ جی گولی چاروکا زیر کسانی بریک پد ساڑی بھی میں گون بیتا۔ وش اتکے گلی چاروکا بریک ءَ رند، بریک ءَ چہ ساری انچو کہ ما واجہ ءِ گپا گوش دارگ ءَ اتیں اور دیم ترا بھی واجہ ءَ من چی سوال کنیں۔ ویسے ما زیادہ تر سوالاں چہ ما کوشش ہمے کنیں کہ واجہ وت وتی گپا درشان بکن، پرچا کہ مئے سینئرانی ہمے خاصیت ایں کہ من ءَ را ما ہمے گوشاں نا پروگرام ءَ ما فری پروگرام کناں۔ مئے سینئرانی ہمے خاصیت ایں کہ وتی جرنی ءَ وتی زندگی یک سفرے انچو بیان کناں کہ ما آ سفر ءِ توکا ہی گار بی۔ اور دیمترا واجہ سوال جست کنی، بلے آئی انچی پیسرا ما یک غزل نیمگا رویں اور غزل ماشاءاللہ نی ما بریک انچی ساریا جب ما یہ غزل گوش داشت، چیا کہ مئے ٹیم ءِ بھی فرمائش ہے کہ ہم اردو غزل بھی، مئے ٹیم ءِ تو بلوچی اردو سچی مکس کار ہیں، تو فرمائش ہے کہ اردو غزلے بھی بھی۔ تو اردو پرچا کہ لشکری زبان ہے، ایشی توکا ہر زبان یک مجموعی طور پہ ضرور موجود ہے۔ تو یہ ہمیں اب ایک قومی زبان ہے توکا بھی کہتے ہیں۔ تو ما نی رویں غزل نیمگا۔ جی استاد۔ خان صاحب، منی پیرو کروی خان صاحب گوشتے کہ خاطر غزنوی یک شاعر ہے۔ خاطر غزنوی۔ اور مہدی صاحب ہے، باز وش وشتا ہے۔ جب اس زلف کی بات چلی، جب اس زلف کی بات چلی، ڈھلتے ڈھلتے رات ڈھلی، ڈھلتے ڈھلتے رات۔ ڈھلتے ڈھلتے رات ڈھلی، جب اس زلف کی بات چلی۔ ان آنکھوں نے لوٹ کے بھی ان آنکھوں نے لوٹ کے بھی اپنے اوپر بات نہ لی، اپنے اوپر بات نہ لی۔ ڈھلتے ڈھلتے رات ڈھلی، ڈھلتے ڈھلتے رات ڈھلی، ڈھلتے ڈھلتے رات ڈھلی، جب اس زلف کی بات چلی۔ شمع کا انجام نہ پوچھ، شمع شمع کا انجام نہ پوچھ، پروانوں کے ساتھ جلی۔ پروانوں کے ساتھ جلی۔ پروانوں کے ساتھ جلی۔ ڈھلتے ڈھلتے رات ڈھلی۔ شمع کا انجام نہ پوچھ، شمع شمع کا انجام نہ پوچھ، پروانوں کے ساتھ جلی، پروانوں کے ساتھ جلی۔ ڈھلتے ڈھلتے رات ڈھلی، ڈھلتے ڈھلتے رات ڈھلی، ڈھلتے ڈھلتے رات ڈھلی، جب اس زلف کی بات چلی۔ خاطر یہ ہے باز یہ دل، خاطر یہ ہے باز یہ دل، اس میں جیت سے مات بھلی، اس میں جیت سے مات بھلی، اس میں جیت سے مات بھلی، جب اس زلف کی بات چلی۔ سر، زبردست، زبردست، زبردست۔ ماشاءاللہ، ماشاءاللہ، یکی تو کمپوزنگ اور شاعری وتی جگہ یک ارزشتے است، لیکن جو ادائیگی، اگر آئی توکا درد مبی، انچو کہ منارا ٹاک بیک ءَ بھی گوشگ بیگ ءَ کہ استاد جو است توار توکا یک دردے۔ اچھا، ادائیگی ہمشی کہ ہرچ سوت ءِ وتی یک تاثیرے۔ لہتینانی خوشی ءِ تاثیرے، لہتینانی غم ءِ۔ غزل ءِ توکا کدی خوشی ءِ تاثیر بیتا؟ بالکل۔ اچھا، من چیا نہ ایتا خوشی ءِ تاثیر؟ غزل ءِ توکا زیادہ عنصر ہمیشہ دل ءِ پہار ہے نا۔ بالکل۔ غزل ءِ وت جند چی ہے؟ جی۔ غزل، اچھا، یہ غزل پرشن ءَ چہ، فارسی ءَ چہ، فارس ءَ چہ اتکا نا مئے کرا۔ جی، جی۔ غزل یعنی چشم آہو۔ چشم آہو۔ یعنی آسکی چم جو بستے، غزال یا غزالہ، غزل ہمائی چہ در اتکا۔ جی، جی۔ مئے بلوچی توکا شے دستونک گوشنتے۔ بلے فارسی توکا غزل وتی اتکا، پدا اردو توکا جو بیتا نا، مثلا میر تقی میر ای چہ پیسرا جو غزل بیتا یا غالب ءَ غزل گوشتا، تو تقریباً شا بچا ایشان توکا زیادہ تر پرشن ملی، مطلب یعنی توکا کہ غالب ءِ باز ای غزل کہ بازی چہ اطفال ہے دنیا میرے آگے، ہوتا ہے تماشا شب و روز میرے آگے۔ ہاں، ہاں۔ باز چیزیں مطلب غالب ءِ۔ اچھا، غالب انچیں شخصیتے کہ غالب ءِ ما غالب ءِ ما بارے ونتا بھی، غالب ءِ ما فلم بھی چارتا، اور غالب یک انچیں شخصیتے بیتا جو آ ٹائم مشہور ہی نہ بیتا۔ اچھا۔ بعض انچیں شخصیات گوستگاں جو وتی موت ءِ رند، جو وتی اے دنیا چہ رخصت بیگ ءِ رند جو استی مردم آئی ءَ زانتا کہ واقعی ایشی شاعری توکا یک تاثیرے استی۔ اچھا واجہ، اگہ ما غزل ءِ گپا کنگئی، تو گوستگیں غزلانی جو ماحول ہے، گوستگیں جو مئے غزل گوشوکاں، جی۔ اور انیگے موجودہ حالات تو جو گندگئے، گوستگیں ماشاءاللہ مئے غزل نبشتہ کنوکاں، جو مئے شاعری نبشتہ کنوکاں، آیانی آ ماحول بابت چیزے وتی خیالی بگو۔ اچھا، انچو مطلب گوشگا کہ غزل چو اتکا مئے کرا نا، مئے کرا نوک باند اتکا غزل، انگا اتکا غزل۔ اچھا۔ باز، باز کوانی۔ کوانی نہیں۔ مئے کرا اصل چیز سوت بیتا، زہری بیتا، جو یہ شیروندی گوشنتے نا، ہمیں چیز مئے کرا بیتا۔ پدا استاد ستار پہ مردم یا تو گوشے جاڑوکے پہ مردم، اشانا پدا غزل کمو چو کہ ملنگ شاہ غزل گوشتا، مراد ساحر غزل گوشتا یا دگہ بعضی شعراں گوشتا۔ اچھا، بلوچی توکا کہ ما سوتاں بچار زیادہ ایونٹانی سوتاں، جیسے مات وہ چکر لیلو دے گئی یا یکو دی جو۔ بچکر نازینک یا سالونکر نازینک کے سوت بلوچی توکا بیسکلی باز۔ بانک، مئے مسئلہ اش کہ مئے بلوچی ہرچ مرحلہ توکا یک چیزے ہستے۔ بالکل سر۔ مثال گپے، مئے موتک ہستیں، مئے سپت ہستیں، جی۔ مئے امبا ہستیں، مئے لیلو ہستیں، مئے آلو ہستیں، ہاں۔ مئے لاڈو ہستیں، مئے لاڈو۔ مئے نازینک ہستیں۔ ہاں، جی۔ مئے نازینک ہستیں، مئے سوت ہستیں۔ انی مئے، مطلب، شمئے دستونک ہستیں، غزل ہستیں۔ ایشی وتی تاریخ ہستیں۔ ہاں۔ بہرحال، تو گوشت کوہنیں نوکیں، بچار، مسئلہ ایشی کہ لکھگے جو طریقہ ہے نا، آ ایکسپریشن ہے توکا ہے۔ مثلا یک شاعر یک چیزے لکھی نا، تو ما کمپوزر یا مئے استاد بیتگاں، لیجنڈ، آئینا آئی پیراہن داتا۔ ایکسپریشن مطلب تواران چی جو اسی آئیے لفظان چی۔ لفظان چی۔ لفظان۔ مثال گپے، یا غزل عطا شاد لکھتا، منا چی بے وسیں دل، دلا چے وارا من، خدائے داتگے زندہ ببر کے گارا من۔ اوہ، تو اے لفظ وت گوشگئے، چے گوشگئے، آئیے ما کوشش کتا، ما ہمانی رندگیری کتا، ما وتی استادانی رندگیری کتا۔ اے نمونے چے؟ منا چے بے وسیں دل، دلا چے وارا من۔ سیڈ ساؤنڈ، ایشی گوشنت سیڈ۔ خدائے داتگیں زندہ ببر کے گارا من، او منا چے۔ تو اے ہما رنگ ما داتا۔ اے سر درو بھیروی سراں، لیکن آئی مقام الگ الگ ہے۔ مقام الگ الگ۔ مقام الگ مطلب شے کہ آئی توکا ما جو ایکسپریشن تو گوشے یا تاثر تو گوشے نا، بچار غزل یک شعر ہے نا، شعر ہے، آئی ءَ ما پیراہن چے دیاں، آئی ءَ ما پوشاک چے دیاں، ہما پوشاک آئی ءِ باڈی، آئی ءِ جسم ءِ وڑا بہ بی، گڑا خوبصورت گندگ کئیت۔ زاں ہما لفظ ءِ توکا ہما جی، ایکسپریشن تو چی دے۔ ضروری ہے، سرانی ایکسپریشن اچھا، اے ما زیادہ پرانی گانے توکا چو ما اگر ہندوستانی و لتا منگیشکر بیتا، اگر ما یہ گانے سوتا گوش بداری تو ہر لفظ ءِ تو ایکسپریشن ہے، نام کہ مرچی منو پہلی باری معلوم بیتا۔ جو تو اے نام گی تو آئی ہرچ سوت توکا نا، آئی لفظانی توکا اگر چا مستی والا سوتی بیتا، آئی الگ ادائیگی بیتا، سیڈ سوتی بیتا، تو مردمانا باقاعدہ گروگ بیتا۔ لیکن مرچی دورا اگر ما موجودہ، انچو کہ میں ترا بھی جس کو موجودہ حالات بچارے تو کمپوزنگ توکا کمو مسئلہ ضرور بیگی کہ ادائیگی لفظانی جو اسے، آئی ایکسنٹ، آئی سمجھو لہجہ ہما پیم شاید نہیں آئے گی کہ مردمانی دل بگری۔ بالکل، تئی سوال صحیح ہے میڈم۔ اصل میں پیسے سے جواب منا سر میڈم مگو مت دیما بالکل۔ اصل ایشی کہ اے مئے کرا مصیبت ایشی نا، جی۔ اکیڈمک مسئلہ نیست نا۔ اچھا، صرف ما بلوچی سوتانی گپا نہ گوش کہ ما اوور آل پاکستانی جو ٹرینڈ ہی چل گئی۔ ہستیں۔ اے ہما جاگہ بیتے، ہما جاگہ بیتے جو اودا مردم کہ ہستیں کوالیفائیڈ نہیں۔ مثال گپے، یک ڈاکٹر MBBS ہیں، کوالیفائیڈ ہیں، جی۔ آ تی نبضا چاریتے ہیں، تی چما چاریتے ہیں، آ زانتے تو چے بیماری ہے نا۔ بالکل سر۔ لیکن یک ڈاکٹر ٹامک ٹویاں جنتے، ٹامک ٹویاں مطلب اے درمان داں وش نبیتا، پتہ دور چبے، دگہ درمان چینج کا، پتہ دگہ درمان، تجربہ کنان کا سرا۔ تجربہ کنان۔ تو میں زیادہ تر ہنی جو کمپوزر ہاں نا، جی، جی۔ کمپوزر ہاں انسپائر ہاں ڈنے سوتاں چے۔ مثال گپے، یک چیزے آیاں آتک، یار، مثال گپے، پیسہ مثال دات کہ یک مردمے آیا ریکارڈ کنگی، کیسٹ کنگی، آنی چاری ما چون تا فیمس بکنا۔ حالانکہ طریقہ باز ایزی ہے، کم محنت طلب ضرور ہستے ہیں، لیکن آ چے کنتے ہیں، شارٹ کٹ۔ اور شارٹ کٹ تو ہمیشہ چیز غلط بنتے ہیں، آئیے مدت حیات، مدت حیات باز مختصر بیتے ہیں۔ انی من تی دیما نشتگا، منی عمر تقریباً 50 چہ برزے۔ بلے ما اے گپا کنگا، وتی تجربات بنیاد گپ کنا۔ بالکل، بالکل سر۔ مئے کرا انی مزن سنگر آں، موسیقی بارے آ بالکل نابلد آں۔ بالکل نہ زان۔ اچھا، پیسرا جو میں سنگر گوستگاں، انچو تو اگر عارف بلوچ نام ہے، شاہ جان، تو کوئی بھی سنگر گوستگاں، اگر آئینا غمگین سوت بھی جتا، تو جنکار چیا کہ من جنینانا باز دوستی، ما سیر ما زیادہ تر میں توکا سوت جنین اشکناں گوشدارا، سیر ءِ یک ماحولے جی۔ بی۔ لیکن آ غمگین سوت ءِ توکا میوزک مان کنگ ءِ باوجود آئی ءِ درد دیما ضرور اتکا۔ ای وجہ ایش کہ آئی آواز ءِ توکا اللہ تعالیٰ کوالٹی داتا۔ بالکل۔ آواز تو کوالٹی داتا۔ مصیبت ایش کہ مئے کرا، ما ترا پدا ما گوشاں نا کہ موسیقی ءَ سمجھگ ءِ واسطہ لیکچر، ورکشاپ ضروری ہیں اور مئے کرا اے چیز نہیں۔ نہیں، اور مئے کرا منی خیال ءَ مردمان توکا اے اویئرنیس بھی نیست کہ کسی کرا برو تے کمو طویل وقتی بداں، کمو طویل وقت، کمو مختصر وقت مکا، کمو طویل وقتی بداں، وترا بسکاری نہیں۔ اور خاص کر سر، تو اکیڈمک ءِ گپا کنے، تو اکیڈمک تو شما ئے، اکیڈمی تو شما ہی کشت کنے، اگر شما پیمیں مردم دیما بیایاں، اگر، بلے من گوشاں کہ مئے مردم ہمیشہ استاد ءَ را، یعنی کہ یک اگر ما کسی ءَ را وانینگ ءَ آں، مطلب ما وتی تجربہ ءَ کسی ءَ را سکارینگ ءَ آں، سکین دئیگ ءَ آں، تو منی بھی تجربہ ایں کہ من وتی تجربہ ءَ چہ چیزے ارن بھی بکناں، چیزے من ءَ را حاصل بھی بی۔ تو مئے توکا زیادہ تر منی خیال ءَ استادانی ہمے جو استی فائدہ ءَ نہ گنداں کہ آیانی تجربہ ءَ چہ کمو آیانا فائدہ بھی دیاں، بلے نہ، ما کایاں تئی دیما ترا گوشاں استاد چلو مرچی من تئی شاگرد بناں۔ لیکن استاد ءَ را شاگردی ءَ چہ ما فائدہ بھی دیاں، اے ما کدی مئے سوچ نیست۔ شاید ہمے واسطہ مئے بلوچانی اکیڈمی بھی نہ بنی۔ اے کارانا اصل تنظیم، ریاست، ہما مردم کناں جو فنانشلی ایشی ءِ سرا بجٹ ایر کننتے۔ جی۔ ایشاں دیانتے۔ بچار، ما پدا گوشاں ہمے گپاں کہ من وت منی جند یک زمانے ما پر امید بیتگاں، مرچی ما ناامیداں۔ اے وجہ زانے چی ایں؟ ما گندگاں یک، یعنی، ما اے گپا کدی نہ گوشاں کہ منا چہ لائق نہیں، توبہ باز آں، من آیانی حشر حشیر بھی نیاں۔ بلے سوال زانے چون ایں؟ سوال ایشی کہ ما اے عمر ءِ توکا بھی سکگے منا یک چوشیں۔ ما بالکل ہنی بھی ما گوشاں، منا چہ کسے یک مردم گوشی پلان جاگہ کہ ہستے نا، منی وسائل بہ بنتے، ما رواں اودا سکاں۔ بالکل۔ منا نی تازہ ترا گپ کناں، منا وائلن سک شوق بیتا، وائلن زرتا آرتا، استادی کرا شتگاں۔ وائلن یک اچھی لیٹسٹ میوزک ہے، آئی اگر ما بلوچی توکا کارمرز بکنے، اب باز شریں پیرائے سرا مطلب دیما کہتے۔ بالکل۔ سروز جاگہ کار کتے۔ اچھا، وائلن سے توار بھی باز یک عجیب دردی توار ہے۔ اچھا، دنیا توکا پدا ما ترا گوشاں، تئی معلومات ءَ اضافہ کناں، دنیا توکا سئے قسم ساز آں الگ ہیں۔ ہاں۔ سئے قسم ہیں۔ ہاں۔ یکے ضرب ہیں، یکے رگڑ ہیں، یکے پھونک گوات ہیں۔ اے مطلب معلومات دیا گیا، تئی میں ہمینچو گوشداروکاں اشکنگا بسمجھنتے، بلے ایشانی مختلف شکلاں۔ سرانی پدا وتی سرتی کاینتے، ایشانا صرف رگڑ ساز ادا کت کنتے، ضرب ساز ادا کت نہ کنتے۔ تو اے سرانی سمجھگ ءِ واسطہ اے یک مزنیں تھیسس ہے، یک مزنیں، ما بخشیں لٹریسی ہے۔ بلے سر، مئے توکا گٹار بھی آورتے، تو وائلن ءِ ہبرا کنگے تے گٹار بھی آورتے، تو گٹار بھی زیادہ منی خیال ءَ ایک جو یعنی، بینجو ءِ جو ایک ویلیو تار انسٹرومنٹ ہے نا۔ پرچا کہ ہما چیز ما کوانی چیزاں چہ اشکتا تا لگی کہ اے نوکی میوزک، اے میوزک جو چیزاں آلے ہیں، ایشانا اے ایکسپٹ کت کنا۔ یا میوزک ءِ توکا یک دگہ شکلے دات کناں۔ دنیا ءِ توکا ہمینچو میوزک ہستاں، ہرچ علاقہ ءِ توکا آئی ءَ مرج کت کنے تو۔ اچھا۔ بینجو ایں، بینجو بلوچی ساز نے۔ جاپان ءِ لیبوکے بیتا۔ مئے بلوچانا کہ ہستیں، اے آرتا، خاص کر عبدالرحمن سورزئی فیملی ءَ، مئے استاد جمعہ ایشانا، ایشانا مرج کتا آرتا مرچی بینجو یک دگہ شکلے۔ بالکل۔ بلاول بیلجم، باز مزنیں نامے، آئی ءَ نام کشتا مرچی بینجو توکا۔ لیکن بنیادی طور ءِ سرا اے چیز کہ ہستیں جاپان ءِ لیبوکے بیتا، مرچی مئے مردم جنگ ءَ آں، ممتاز سبزل جنگ ءَ ایں، تاج محمد تاجل جنگ ءَ ایں، دگہ باز جنگ ءَ بینجو۔ لیکن من تو ہما بینجو والا سمجھاں کہ تارے چوشینا بسمجھی اور سر بکن یہ بجنتے۔ باز گوشا، مطلب قوت سماعت نا محتاج ہیں، سنگیت قوت سماعت محتاج ہیں۔ قوت سماعت کہ ترا نیست فائدہ نہیں نا، سر پجار ترا نیست۔ تو یہ ساز ہمینچو ہستاں، فلوٹ، بانسری۔ بانسری۔ آئی وتی توار ہے، یہ جنوک چے بھی۔ اوہو، جو بانسری توار منا دوست بھی، نہیں، پہلا گوشت کہ بانسری توار گو جانور ہو۔ بالکل، بالکل۔ یک شخصیتی بیتا، بلے کجام بادشاہ بیتا، بانسری جب جتگی سجی جانور پشتا ترتگا، من کہ یک پویمی بھی بیتا۔ تو ما یقین کن جب بانسری لگی تو منی بھی دماغ چو چکر گا لگا۔ بلے چیا اے میوزک گو منا، اے انسٹرومنٹ گو منا باز اصل لاتے بندرا بچا مطلب میں چو مات پدا ما پشتا رواں کہ 1,24,000 انبیاء کرام بیتگا نا۔ بالکل سر۔ مرچی قرآن تو وان بچار، ترا باز، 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 باز 10، 12 پیغمبرانی نام بیتیں۔ یار، 1,24,000 کم نہ، لہتے اوتار بیتگاں۔ مثال گپے، من تو انچو گوشاں کہ ہمینچو اوتار اتکگاں، اوتار چہ کوئی بھی مذہب اتکگاں۔ ایون کہ ہندوانی توکا اتکگاں یا آتش پرستانی توکا اتکگاں، اے بھی اللہ اوتاراں۔ آئینا مختلف، مختلف وتی کارنامہ پیش داشتا۔ تو مسئلہ اش کہ آئی ءَ گوشنتے، وہ کانا ایک بانسری والا، سدھ بسرا گیا وہ موری رے۔ تو آئی ءَ وتی یک، اچھا، میوزک ءِ، من ترا پدا گوشاں، میوزک ءِ، موسیقی ءِ، آرٹ ءِ جو ہستے نا، جب تک عطائے ربی نہ بی، گاڈ گفٹڈ نہ بی، آ سوال ہی پیدا نہ بی، آ موسیقی فنکار تو ہستے ہی گاڈ گفٹڈ۔ God gifted. فنکار جب تک فنکار نہ بی، فنکار توکا فن نہ بی تو آئی ءَ تو، اچھا، فن پالش بیت کن۔ فن اجاگر بیت نہ، مطلب، فن جو ہستے ایجاد بیت نہ کن۔ بالکل۔ اگر یکے توکا فن نیستی، من بازی کس دیتگاں جو سالانی سال لگنا، تئی ناپایا رواں، ڈپلوما کناں، فنکار جوڑ کنگے۔ لیکن من یقین کنے شنا وتی دیما کار کنگا دیتا چو لڑزاں۔ جبکہ یکی ار ٹریننگ نے آ زبردست کار کنگے اور دومی ٹریننگ زرتا اتکا ایک سالے انگا بھی آ لڑز گئی۔ تو فن جو ہستی دل توکا بھی، فطرت توکا بھی۔ بالکل فطرت توکا۔ وجہ ایش کہ جی۔ ما گپا کناں، وجہ ایش کہ من وتی شاگردا سر دات نہ کناں، سر سمجھ ادا کت کناں۔ بالکل۔ سر آئی پیسرا گونے، ماتے شکما چے۔ تو سر، مثال گپے یک مردم گوشی من، باز مردم منی شاگرد ہستاں، آ موسیقی ءِ بارے ءَ چے چنا، لیکن انچو جونین ءَ تک شوق ایں، ما چاراں نا میوزک ءَ تو ما آرتگاں، بلے انسٹرومنٹ ءِ نیمگا، یعنی بینجو، ساز، باجا، اچھا، کیبورڈ ہرچی وغیرہ آئین توکا اگر ہستی نا، آ پدا یہ ادائیگی زبردست بی۔ اچھا، بازی کساں جو واجہ مشہور اتن، چو تو ماشاءاللہ ایک نامے کشتن، جو ترا گنداں، تئی سوتا گنداں، مردمان تو کو دوست باں، من بھی ایک سوتی جناں۔ آ وتی وقتا ضائع کناں، جبکہ آنا معلوم ہے کہ یہ چیزیں منا شوق نہیں، پرچہ کہ انسان را معلوم ہے کہ کجام فن من کو مانی، کجام فن مانی۔ واجہ دا زیر کسانی بریکی اجازت دی، اگر تی اجازت دے، گڑا چاروکاں زیر کسانی بریکی پدا کائیں ساڑی بھی شما دیما میں گوم بیتا۔ وش اتکے گلی چاروکاں، ما انچو بریکاں چہ ساری ءَ واجہ یک باز یک بہترین غزلے جو گوشی صوبے سرا غزل اش کنی تو مردمے دماغ بھی کمو فریش فریش بھی، پرچا کہ کلاسیکل جو میوزک ای، کلاسیکل جو ساز و زیمل ای انچوشی کہ اے روح ہر یک عجیب یا اے روح ایک مطلب باز ہمگرنچی۔ میوزک ساز و زیمل ءِ حقیقتاً جو وابستگی ایں، آ انسان ءِ روح ءِ گوما ایں۔ اگاں ما بچاریں، توری چرند پرند بھی، اگاں ما غور سرا گوش بداریں، گڑا سہب ءِ سرا ایشانی توار بھی یک میوزک ایں، اور اے میوزک ءَ جب آ گوش داریں تو روح ءَ یک تسکین بھی، یک سکون ملی، ادا تو میڈیٹیشن ءِ واسطہ بھی ہمے ہبر ءَ رواں سہب ءِ سرا چرند پرندانی یک دائرے بنائیں ننداں، پرچا کہ اے ساز و زیمل انسان ءِ دماغ ءَ را سکون داں۔ اچھا، اگر واجہ ما بلوچی ما پڑے گپا بکنی، ساز و زیملے پڑے گپا بکنی، تو چے لگی ترا را کہ ہما ارزشت مئے میوزیشنانا، مئے میوزیشن چیا پشتا رو گیا؟ جیسے کہ بازی انچی نامی گرامی مردم، بازی انچی شمے پیویں مردم جو حقیقتاً ساز و زیملا زانا اور جو انی تو مارا گو کہ انصاف کنوکی مردم، خاص کر بلوچی زبان واسطہ، تو مئے بلوچی قوم تو باز زبان تو باز کم۔ بلوچستان ءَ بگندے وتی زبان ءِ واسطہ، وتی زبان ءِ واسطہ، لیکن ہمودا کہ گپ کیت اے زبان ءِ ہما مردمانی گوما جو اے زبان ءَ را زندگ کنگ ءَ آں، چاہے ساز و زیمل ءِ ردا بہ بی، چاہے نبشتہ کار بہ باں، چاہے ادیب بہ باں، تو اے چیا مجبور آں کہ اے بلوچی اے پڑا یل دیگا چیا مجبور آں؟ مزنیں مین وجہ تو بچار، چونائی ءَ باز آں، بلے من سمجھا کہ کجام بھی کار یا آئی آؤٹ پٹ نہ بی نا، آؤٹ پٹ نہ خود بخود مردم پشتا روتے ہیں۔ بالکل۔ چر، یک مردمے یک ماہ یک جاگے کار کن، 30 روچا رند آئی ہم مز نہ رسی آئی ہے نا، گڑا دومی جو ماہ شروع بی نا، آئی ہم جو مورل ڈاؤن بی۔ ڈاؤن بی۔ پدا دومی ماہ نہ ملی، سہی میں اور مورل ڈاؤن بی۔ بالکل سر، بالکل۔ آئی ذہن کار کا، نی چیا کار کا ترا خبر ہے؟ اے باز کوہنیں مقولے، لاپ کہ سیر بی نا، گڑا عقل کار کا۔ لاپ کہ شدیگ بی نا، گڑا عقل کار نہ کا۔ عقل کار نہ کا۔ انی اگر میں تقریباً منی خیال ءَ بلوچی دو چینل اتکگا ہیں، سبز باد اور وش۔ انی منی کلا سبز بات بھی بند بھی۔ بند بھی۔ اور انی مئے کرا اکلوتا یکے چینلے وش۔ وش۔ بچار گپ کمو چو تالے باز مؤدبانہ، باز یعنی سمجھو ہمل یعنی مطلب ہما گوشنتے یک چشینے کہ مئے واجہیں جو ہما مردم، مئے سرکردہ مردم ہمارا آنی سر پہار ما بندیں، حقیقت ما پہار بندیں، آنا لک شاباش ہیں کہ مئے چینل واسطہ، مئے زبان واسطہ خدمت کنگے ہیں۔ بلے منی خیالا اگر خدمت ساتھ ساتھ آرٹسٹ، خصوصاً ما چے گوشت آرٹسٹ، آرٹسٹ۔ چہ آرٹسٹ باز حساس ہیں، باز حساس ہیں۔ ممکن ہے درو آرٹسٹ حساس مباں، چیزیں آنی توکا شارٹ کٹ اتکگاں، لیکن جو ریئل آرٹسٹ ہیں، آ سک حساس ہیں۔ ہمے حساسی وجہ چہ صاف گوشاں اور صاف ہبر مردمانی دوست نبی۔ آ لوٹاں کہ یس بسر بکن، دیما چہ یہ ستیاناس بکن۔ من گوشاں منی مردمانا جو منی واجہاں جو ایک کار کنگے، خدمت کنگ لوٹاں، چہ جذبہ ہستیں، تو وتی توکا کمو یک چیزی بیاراں کہ آرٹسٹ پلس بلوچ آئیے نفسیاتا بسمجھنتے۔ اچھا۔ اگر یہ دوئیں چیز ہیں سمجھتا، منی کلا چینل کامیابی کسے داشت نہ کن۔ دو بچار مثال گپے من ترا گوشاں، منی 24 آورس ہمیں کار ہیں نا۔ من ایک زمانے اسکول، لوگا شتگاں، ٹیوشن داتا، لیکن کرونا وغیرہ وجہ چہ ما باز انی من یعنی نشتگاں چو۔ منا شاگرد یا ڈنے ہم جو منی شاگرد منا دیاں، چچو ٹائم تک منا دیاں۔ جب ما وتی سورس آف انکم نبی، یار تو بلائیں استاد یہ تو خان صاحب ہے تو اسے تو نگنی پریشان ہے۔ بالکل، تو بالکل۔ اے پریشانی منا ذہنی طور سرا ٹارچر کاں، ٹارچر کاں منی ہما جو ٹیلنٹ ہے ختم بیان بی۔ جب ختم بی من صرف خالی کلی ایک مردمے بچہ۔ تو منا گوشے اے چی یقین کن انی بی منی باز شاگرداں، من نام بگراں تو بازاں۔ تو آ شاگرداں من چیزے، من گوشاں ارے باز وشیں چیزے بنائینتا۔ استاد، ما نہ بنائینتا، تئی جندا بنائینتا۔ ارے منا کدی بنائینتا؟ نہ، واجہ بچہ تئی شکایت، من بھی اے ذریعہ، حالانکہ واجہ شکایت بجائیں، بالکل بجائیں، آرٹسٹ نفسیات سمجھگ باز المی ہے۔ اور آرٹسٹ نفسیات سمجھگ، ہاں، آرٹسٹ واقعی جو حقیقی آرٹسٹ ہے باز حساس بی۔ بلے کہ ما اگر چینل ءِ گپا بکنیں تو من بھی کمو تئی شکایت ءِ کمو جواب ءَ دیاں۔ اے چینل جو استیں، اے تقریباً 10 سال بی منا را، 9 سال بی من اے چینل ءَ اولی رندا جب اتکاں۔ من اے چینل ءَ جوڑ کو، من انگا تک گوشاں کہ منی اکیڈمی وشی۔ صرف منا جوڑ نہ کتے، بلے اے چینل ءَ باز اے کسانا جوڑ کو۔ رائٹ۔ باز اے کس اے چینلاں چی شتاں اردو چینل توکا، یعنی کہ آئینا انچو کیپیبل بنائینتے، انچو آئینا مضبوط بنائینتے کہ آ میڈیا توکا کار کرنا لگے۔ حالانکہ آیاں اے چینل توکا باز بہترین کار کتا۔ آ شخصیات ادا باز ضروری بیتگاں، اودا چی باز اے کس منی استاداں بی۔ جی۔ بلے گپ ہمشی کہ جب مئے لوگ، گوشی نا، جب جہاز ڈبی، سجنا چی پیسرا مشک تچاں۔ جی ہاں۔ اے یک تلخ، تو گوشے تلخ حقیقت۔ ہاں، تلخ۔ تو اے تلخ حقیقت ہے کہ ہاں، نفسیات سمجھگ ضروری ہے، جی۔ بلے من مرچی تک وشا چیا کایاں، جبکہ منی ہستی من اردو میڈیا کار کتا۔ صرف ہمے ہبرا کہ منارا پتہ ایں کہ چینل ءِ ویلیو ہمشی کہ مئے کرا دگہ زبان نیستی جو انٹرنیشنلی استعمال بہ بی۔ مئے توار یکے۔ چہ مئے توار یکے۔ من تئی گپا نہ کنگے واجہ۔ تئی خدمت تو باز، باز بلائیں۔ من وتی گپا کنگے سمجھو۔ مئے توار یکے اور اے توار ءِ ویلیو انچو کہ تئی ارزشت تو گوشے نا، ارزشت تو مرچی تو مجبور ئے لوگا نندگا۔ چیا؟ مئے قوم ءَ یک ارزشتے نہ دا۔ اے مئے قوم ءِ المیہ ایں کہ مئے قوم جو استی نہ کہ وتی آرٹسٹ آنا، نہ من یک آرٹسٹ آں، من اگر ان اردو میڈیا برواں من یک ویلیو ملی، بلے جب ما بلوچانی کشا ننداں منی سرا کندگا لگا۔ ہمے مردم جو انی فیلڈ توکا اتکگاں، ہمے مردم من یک سینئر آں بلوچی قوم، من بھی یک گپے کنگا وتی قوم ءِ گپے، مجموعی طور پہ مارا یکجاہ بیگ لوٹی۔ تبھی مئے آرٹسٹ دیما شت کناں۔ ہمے مردم جب منا گندے، اے مالکا، اے مالکا، اور ہمے مردم اے پڑے مردماں، ہمے مردم اے پڑے مردماں، جب ما گندے کہ مئے ویلیو نیستی، ما چکا پیرا مئے گولی چاروکاں بھی گوشتا کہ گولی چاروکاں مئے کرا دگہ توار نیستی۔ جب تک اے توار مئے گوما ایں، تب تک مئے قوم ترقی کت کاں۔ پرچا؟ مرچی تو ادا اتکگے، مرچی دگہ میڈیا ترا گندگا یاں۔ مرچی من ادا نشتگاں، مرچی دگہ میڈیا، من یقین کا اردو میڈیا روشم، میں ہوسٹنگ کرتی ہوں نیوز چینل میں، کون سے نیوز چینل میں؟ وش نیوز۔ اچھا، اے جو بلوچی پوشاک ہے، جو مارا را میں اویس اقبال سر، احمد اقبال سر گوشی، خاص کر مارا را اے گورا کنگی ہے۔ رائٹ۔ مئے کرا دگہ گد بھی است، مارا بھی شوق ہے، وشے جنکانا شوق ہے کہ ماڈرن گد گورا کنگا بیایاں۔ بلے کہ مئے سرا بالکل یک، سمجھو یک باؤنڈریز لگے تا بھائی، اے بلوچی پوشاک ترا گورا کنگی نندگی تو یقین کنے، ایشی ویلیو نی دگہ مردم زاناں۔ بالکل۔ وشی وجہ انچی، پیسرا یک دورے اتکگا جب اردو میڈیا بلوچی، بلوچانا مذاق اڑائینگا چی اڑے، اوئے اڑے، اور ہر گاڑی جبکہ کفالت باز بلے ذریعہ ہر گاڑی، لیکن ہر گاڑی جو استی بلوچی ثقافتی طور پہ جبکہ میں ہوشتری تو سواری یک ٹریولنگ کتگے، ہمیں چیزا وشا یک تواری چست کو اور انی اردو میڈیا والا مئے آرٹسٹانا توار کنا، پے کنا اور مئے آرٹسٹانا توار کنا اور ایک باز بلے عہدہ سر نندائینا کہ بلوچ کلچر توکا بلوچ گپ کا۔ رائٹ۔ تو واجہ اے جو ویلیو داتا نا مارا را، منا را، من وتی گپا کنگیا۔ اے چینل داتا۔ من ہمیشہ دنیا دیما ہمیں گوشا کہ اے منی اکیڈمی ہے، اے منی پہلا سیڑھی ہے۔ شی تو پہلا سیڑھی کدی نہ بولے اگر تو آخری سیڑھی تک کامیاب بے۔ بلے خیر، تئی شکایت بالکل بجائے، لیکن اے شکایت صرف اور صرف مئے گما نہ، اے شکایت پورے قوم گما ہے۔ صرف واجہ نہیں، واجہ پہ میں بازیں انچی اشخاص، بازیں انچی شخصیت جو مئے زبان واسطہ، مئے ساز و زیمل واسطہ، مئے ادیباں، مئے نوشتہ کاراں باز کار کنگے، مئے ازم کاراں، مئے کوہنیں ازم کاراں باز کار کنگے، بلے انگا تک آیانا ہما درجہ، ہما ویلیو نہ رستا کہ آیانی، یک قومے جو استی وتی زبان را الما ویلیو دا۔ جی واجہ۔ اصلا مسئلہ ایشی کہ ما وقتے اے میوزک ءِ پشتا لگتگاں کار کتا نا۔ جی واجہ، جی۔ تو ما چارتا من وتی ہما جو گراپ ءَ چہ جہلا اتکگاں، چون جہلا اتکگاں؟ جی۔ انی موجودہ ٹائم ءِ توکا منا وتی ذاتی لوگ نے، ما جوائنٹ فیملی نشتگاں، کدی بھی منا کشنتے۔ جی، جی۔ یکے۔ جی، جی۔ دومی تقریباً منی چک ٹیلنٹڈ نا، لیکن ما اینا وانینت نہ کناں جو مطلب شریں اسکول آنا۔ شریں اسکول، فائنینشلی مطلب فائنینشلی ما کرائسس است۔ نی ما اے چیز چارا، جبکہ سندھ کلچر، بچا من ترا اے گپانی چیا کنگا کہ اگر کسے اش کنگا بالکل سر، بالکل سر، بالکل۔ تحقیقات کت کن۔ ہاں۔ سندھ کلچر والا نا مارا یک زمانے 20,000 پدا، 25,000 پدا، 30,000 پدا، انی مارا نوکی من کلا اے گوستے سالا دو چیک مارا ملتا 30، 30 ہزار ہے۔ ابھی کجام رمضان اور رمضان مارا ملی تھی 60,000 ون ایئر، مطلب 12 ماہ رند مارا ملی۔ کہہ دے گئے سندھ کلچر۔ بلوچستان مارا انگا تک مارا ڈالچار ہے۔ نی من ترا گوشاں، اے جو بلوچستان ءِ توکا فنڈنگ بھی بہ گئی، ہاں۔ ایشی من ترا گوشاں، اے بلوچستان گورنمنٹ ءِ چی ہے۔ جو۔ اور ایشی توکا تئی نام لکھوک تئی وتی مردماں، شمے ساز و زیمل ءِ یک ڈپارٹمنٹ الگ ہے۔ جو۔ ساز و زیمل ءِ وتی مردماں اور اے مردم، اچھا، نی من دگہ گپے کناں وتی چینل ءِ ذریعہ چی کہ مئے آرٹسٹ انچو نشتگاں، آ فنڈنگ پیدا کہ بلوچی ازمکار، ساز و زیمل جو ہمے کر جو فنکاراں، ہاں۔ آیانی یک ہیلپنگ ہینڈے جو گورنمنٹ ءِ نیمگا چی مل گئی۔ بلے بدبختی ہمیشیں کہ مردم ہما اے فنڈنگ ءَ زیرگیاں منی دیما جو آیانی نہ سنگنگ ءِ فیلڈ ءِ توکا، نہ ساز و زیمل ءِ توکا کوئی سروکارے ہستی، نہ آرٹ ءِ فیلڈ ءِ توکا کوئی سروکارے ہستی۔ اے مسئلہ المیہ نہیں؟ اے المیہ چی ہے سر؟ اودا جو نشتگا نا مئے مردم۔ جی۔ اے ہما مردماں جو وتی مردماں کارگایاں اور وتی مردمانا بینیفٹ دیگا اور اشان چی آیانا بینیفٹ ملی، تو یقین نہ کنے منی نام انگا تک نیستی۔ بلے من جنگ بھی نہ کناں، گوشاں مستحقانا بھی ملی، منا زیادہ بہتر لگی۔ بالکل، ما گوشاں من کوئٹہ ءَ تاج محمد تاجل اگر گوش دارگیں بس گوائیں، من آئی ءَ بھی لوٹائینتا، استاد ستار حیات بیتا، منا لوٹائینتا، قاسم حامد ما شتگیں، ما مستانہ گنا ما شتگاں، درسن شتگاں۔ جی۔ درسن ہبر منا پرمائتا کہ ہبر تو بکن، ما کلی گانا گوشیں۔ چیا؟ مسئلہ اے نہیں کہ آ منی سینئر آں۔ جی۔ لیکن موسیقی ءِ چند انچیں سوال آں، انچیں جواب آں، یعنی صرف ہما مردمانی کرے آں جو اکیڈمک آں۔ اکیڈمک آں، بالکل۔ آ سرپد آں کہ موسیقی ءِ تار چہ کجا چہ اسٹارٹ بی۔ معذرت ءِ گما تئی وتی سینئر میوزیشن آں، تئی وتی سینئر ڈپارٹمنٹ ءِ ہیڈ آں، انچیں یک رولے عائد کتا، جبکہ گورنمنٹ ءِ نیمگا چی نا، ایشانی نیمگا چی کہ تئی I D card ہی بلوچستان ڈومیسائل، مطلب ترا را بلوچستان I D, مطلب تو I D card لکھت بھی بلوچستانی ہے، جبکہ کراچی توکا نا، پورے پاکستان توکا ہرچ بلوچی بنکی طور پہ بلوچستان چی وابستہ You are right. بنکی طور پہ منی پیرک بلوچستانی ہے، لیکن چیا کہ ما کراچی ءَ پیداک بیتگاں، منی I D card ہمدا جوڑ بیتا، لیکن اے انچیں ناانصافی جو خاص کر مئے گشندہانی ما بیگی، مئے آرٹسٹانی ما بیگی کہ بلوچستان فنڈنگ جو بیگی آرٹسٹانی اور گشندہانی واسطہ، آ آرٹسٹ جو بلوچی فیلڈ ءِ توکا کار ءَ، چاہے لیاری ءَ بہ باں، چاہے گلیمارا بازیں مئے آرٹسٹ نشتگاں، مئے پورے کراچی ءِ توکا یک آرٹانی مجموعی طور پہ باز بلائیں، مطلب، تعدادے۔ بلے خیر، بدبختی ہمشی کہ ایشانا وت یک انچیں رولے بنائینتا کہ جب تک تو بلوچستانی نہ ئے تو آرٹسٹ نہ ئے۔ مطلب تو بلوچستان مارا عجیب یک المیہ اے۔ اچھا۔ منی خیال ءَ میڈم، ایشانا اے بیگ لوٹی۔ بچار، کار چارگ کپی۔ کار چون چارگ کپی؟ مثال گپے۔ کوئی بھی فن موسیقی یونیک ہے نا، پورا دنیا توکا۔ ہمے سر ابر کنا۔ عربی توکا بھی، پشتو توکا بھی، اردو غزلان توکا بھی، کلاسیکل توکا بھی، بلوچی توکا بھی۔ سر دگہ نہ ہے، ہمے سراں۔ تئی ادا چہ استعمال بیانتے، تئی ساز ہے گوشی۔ مثال گپے، اے بیت، پدا دا بلوچی، اے اردو بیت۔ دال، دال، دالی، دا، رو، دا، دا۔ یہ تو گوشے کہ مقصد ہے کہ یہ بلوچی ہاں۔ تو یہ بچار کہ غلام محمد اگر بلوچ ہے، تمپا منی علاقہ ہیں، کسانو تمپ، بنکی تو بلوچستان ہے۔ اچھا، نہیں، بالکل، میں ننیال دھدیال ہمو دے گا، مات پت منی ہمو دے گا۔ جی، جی۔ سوال دے صرف یک سوال ہے۔ جی، جی۔ تو یہ بچار ہما ارباب اقتدار بچارا کہ یہ شخص، ایشی نام غلام محمد ہے، یہ ادا چہ تعلق ہے، لیکن چو کراچی نشتہ تعلیم و روزگار واسطہ، لیکن یہ کار ہے، بلوچی کار ہے۔ تو آئی ءَ بینیفٹ بدے آئی ءَ۔ بلے سر، شما قصوروار ہے نا۔ اچھا، اے ما یک باز غلطے ہویا رہوگے، لیکن ما آخری الفاظ گوشاں پدا تئی سوتے کپر ہوئی۔ شما ہمیں ابرا قصوروار ہے کہ شما چیا پاد نہ آئے۔ جب شما پاد نہ آئے، گڑا کسے شما واسطہ پاد نہ آئے۔ سر، توار چست کنگ ضروری ہے۔ ناحقی واسطہ جب سجی کراچی گشندہ، سجی کراچی آرٹسٹ توار چست بکنا، الما حق دستا کہتی، بروے بلوچستان توار چست بکنے۔ میں پنجگور یک سنگتے آ توار چست کتا صرف مکران واسطہ۔ من آئی ءَ چہ بھی دزبندی کناں، اگر منی توار ءَ گوشدارگ ءَ، آزان تے ما کیاں۔ اور من گوشاں، منی واجہ، منی برات، دوست کہ ہستے، ہما مردم، ہما فیلڈ ءَ کار ءَ، ہمائی واسطہ توار پر کنیں، چا کجا بھی نشتہ۔ و شما بھی توار چست بکنے، تئی بھی مزنیں نامے۔ اچھا، ما ہمیں دزبندی کناں کہ ہمیں کا مردم آ، اگر شما پد معلوم یک چیزی بیگی اور شما ما انصاف نہ بیگی، توار چست بکنے تا منی برات، منی گوار، توار چست بکنے تا، اور یک تواری نہ، سجی توار جب مچ مڑائی با، گڑا الما توار، مطلب منزل مقصود ءَ پجی۔ نی ما روے سوتے نیمگا۔ سر تو کجام غزل ءَ لاسٹی میں پروگرام ہے۔ اچھا، مراگش پرچا کہ ہلاسی پیسرا ما ترا را باز باز منتوار کنی کہ تو اتکے اور منا را باز وش بیت سر، سر و چما تئی شرپی اور باز مزنی عہدہ تئی۔ منا خیر جلدا نندگ لوٹی، لیکن من کرسی سر تئی چی ہمگرنچی نشتگا۔ باز باز منتوار تو اتکے اور نی ما سوتے نیمگا روی پدا میں مراگش ہلاسی جی۔ تئی آخری الفاظ مئے واسطہ باز معنی ایر کناں۔ آخری الفاظ ہمیشہ کہ ما لوٹاں کہ موسیقی واسطہ اگر کسے مخلص ہیں، جی۔ گڑا کراچی، خصوصاً لیاری علاقہ یا اب چوکیا یا تربتا، ادا اے نزدیکا مئے اچھے کمپلیکس بہ بنانی، اودا اے جو شارٹ کٹ سنگر بنتگا، شارٹ کٹ میوزک بنتا جو بلوچی، من لوٹاں کہ بلوچی سوت بلگی نا، تو ود فیملی مردم ایش بکنتے اور باز مزہ بیتے۔ بالکل۔ اچھا، کوانے دورہ بیتا۔ بالکل سر، تو من انی شمارا چو باز چیزاں۔ چلو، گلی شاروکا نی ما روی غزل نیمگا اور اشی ما منا بزا محلکا بلوچ را بیگتا اجازت، وتی خیال ہے، مات پتے خیال اللہ میں بیتا۔ میں نیمگا چنی، اللہ بیار۔ جی۔ بشکن منی پریاتا، بشکن منی پریاتا، بوشتے پرچے شتے گوں براتاں پنوں، پرچے شتے گوں براتاں۔ بشکن منی پریاتاں، پرچے شتے گوں براتاں پنوں، پرچے شتے گوں براتاں۔ بوشتے بریت گوں اے بے کسارا، بوشتے بریت گوں اے بے کسارا، رندے شما کئے ہستے منارا، من شمے قربان باتاں، من شمے قربان باتاں، پرچے شتے گوں براتاں پنوں، پرچے شتے گوں براتاں۔ پرچے شما چو تیز روانے، پرچے شما چو تیز روانے، رندا کسے پیداکے نزانے۔ ماری شمے لنگ باتاں، ماری شمے لنگ باتاں، پرچے شتے گوں براتاں پنوں، پرچے شتے گوں براتاں۔ اے شعر مراد ساحر ئیگ ایں، آئی ءَ گوشی، آسے جناں من شہر ءِ بمبورا، کیچا ساحر برتینش منا ہورا، شر نہ کوئی شر ذاتاں، شر نہ کوئی شر ذاتاں، پرچے شتے گوں براتاں پنوں، پرچے شتے گوں۔